дар толори машваратии корхонаи воҳиди давлатии ширкати алюминии тоҷик ҷиҳати шарҳу тавзеҳи паёми асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон вохӯрӣ баргузор гардид. дар ин ҷамъомад раиси комиссияи интихобот ва райпурсии ҷумҳурии Тоҷикистон Бахтиёр Худоёрзода, раиси шаҳри Турсунзода муҳтарам Сиҷоуддин Саломзода, директори идоракунандаи ширкати алюминии тоҷик Абдураҳмон Ҳомидзода ва кормандони корхонаи азим ширкат варзиданд. дар навбати аввал директори корхонаи воҳиди давлатии ширкати алюминии тоҷик Абдураҳмон Ҳомидзода ба минбар баромада доири дастовард ва фаъолияти корхона назди ҳозирин суханронӣ намуд. فعالیت خود را در اساس دستور سپارش و راهنمایی به‌واسطه اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری ترکستان محترم امامعلی رحمان برآمده اهل زحمت آن بوده که مسئولیت عظیم و افتخاری وطنداری بهر آبادی کشور فداکارانه محنت می‌کند. سال 2017 در کارخانه الومینی اولیه بیش از 130,000 تن استحصال گردید. گردش سودای بیرونی شرکت 380 میلیون دلار، از آن جمله واردات 193 میلیون دلار و صادرات نزدیک 196 میلیون دلار را تشکیل داد. کارخانه اندوزخوارنده عظیم کشور باقی مانده در رشد اقتصادیاتی کشور از جمله در بابت غنیسازی تمام نمودهای بودجه جمهوری سهم ارزشمند می‌گذارد. дар паёми навбатии асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ба маҷлиси олӣ самтҳои асосии сиёсати хориҷӣ ҳамаҷониба таҳлил шуданд. пешвои миллат дурустӣ воқеӣ ва судовар будани сиёсати дарҳои кушодаро ки меҳвари аслии муносибатҳои мо бо ҷаҳони муосир мебошад таъкид карданд, зеро ин сиёсат тавонист ки доираи шарикони стратегиро афзоиш дода барои таъмини фаъолнокии кишварамон дар созмонҳои байналмилалӣ ва минтақавӣ заминаи мусоидро фароҳам оварад. зимни ироаи паём ба самтҳои асосии сиёсати хориҷӣ диққати махсус зоҳир гардид ки минбаъд дар сиёсати байналмилалии кишвар мақоми хос доранд. якум дар сиёсати хориҷии ҷумҳурии Тоҷикистон ҳамкориҳои дуҷониба ва бисёрҷониба бо кишварҳои узви иттиҳоди давлатҳои мустақил ва Осиёи марказӣ мавқеи хос дорад. پیام پیشروی ملت از آن شهادت می‌دهد که تأمین زندگی سزاوار مقصد اساسی دولت تاجیکستان میباشد. برای عملی کردن این مقصد در پیام وضع فعالیت خارجی کشور، اقتصادیات، اجتماعیات، فرهنگ و از آن جمله تأمین بالایت قانون تحلیل گردید و وابسته به نتیجه آن در پیام وظیفه‌گذاری ها پیش بینی شدند. ما و شما شاهد آن هستیم که در سال 2017 در گوشه‌های گوناگون عالم ناآرامی و نزاع‌ها جای داشتند و در عین زمان ادامه دارند. این حادثه ها با ما با واسطه تلویزیون و دیگر وسایل اخباری عمومی میرسند. همچنین در این دوره زیاده از 100 دولت دنیا مورد حمله‌های غیر انسانی تروریستان و افراطگرایان قرار گرفت. حتی ما شما با واسطه تلویزیون حتی روزی گذشته هم شاهد آن بودیم که باز در سوریه ترکش‌ها با وجود آمده شماره زیادی آدمان هلاک شدند. سپس رئیس شهری تورسунзода محترم سیجاوددین سلامزاده با سخن برآمده از اهل تالار دعوت به عمل آورد تا اینکه در فعالیت روزمره خود جهت تطبیق دستور و سپارش‌های رهبریت حکومت جمهوری تاجیکستان سهمگزار باشند. تغییراتی وضع و طلبات جهانی امروزه البته ما را وادار می‌سازد که استواری اقتصادیات را تامین نماییم و کارکرد محصولات یا که اشیاء خام را تا به حد استحصال محصولات بیرونی رسانیم. این در کارخانه شما رعایت کرده می‌شود. در برابر این محترم وقتی خبرش هست سلسله کارخانه‌هایی که در شهر تورسунзода البته از استحصال پرثمر این کارخانه وابستگی کلان دارد و این کارخانه‌ها نیز در برابر شرکت الومینی توجیک سهم خود را در کارهای آبادانی شهر تورسунзода می‌رسانند.
ҳамин тавр паёми президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ба Маҷлиси олӣ самтҳои асосии сиёсати хориҷии мамлакатро матраҳ ва дар навбати худ фаъолияти ниҳодҳои давлатӣ ва умуман ҷомеаи моро барои як марҳилаи томи оянда муайян намуд. Иҷрои саривақтии дастури ҳидоятҳои дар он зикршуда ба рушди устувори мамлакат ва фардои дурахшони кишвар такуни ҷиддӣ хоҳад бахшид. Дар фарҷоми ҳамоиш миёни ҳозирин мубодилаи афкор сурат гирифт. ما با نمایندگان تمام بخش ساختارهای کارخانه در همین تالار دست جمعانه پیام اساسگذار صلح وحدت ملی پیشوای ملت پرزیدنت محترم امامعلی رحمان رو در همین جا گوش کردیم و بخشی که با ساختمان و صنعت بخشیدگی برای ما بسیار خاطرمند بود. زیرا در این بخش آمده است که در سال جاری استحصال مولهای صنعتی زیاد کرده شده تا محصولاتی نهایی کارکردشان روانه کرده می شود. این چنین پیش بینی شده است که ترقیات تاجیکستان در شکل ایندوستریالی و اینوواسیونی پیش بینی شده است. غیر از این زیاد کردن محصولات صنعتی و محصولات‌هایی که عوض کننده محصولات وارداتی می باشد ما را هشدار کرد. اعلان شدن سال 2018 سال رشد سیاحی و هنرهای مردمی می باشد. جمهوری تاجیکستان کشور است بهشت آسا، طبیعتی بای و ثروت‌های بی‌بها داشته، قسمی زیادش را قطارکوه‌های سر به فلک کشیده احاطه کرده است. چشمه‌های شفافی، طبابتی و عالم رستنی‌های شفابخشش به عالمیان مشهور گردیده است. ما از این جهت در قلمرو جمهوری تاجیکستان زیاده از 200 چشمه و 2000 نمودی رستنی‌های شفابخش موجودند. مردم تاجیک تاریخی تمدنی نهایت بای و غنی داشتند. در سرزمین تاجیکستان معاصر یادگاری‌های زیادی تاریخی و معماری باقی مانده است. گزارش دلوار رشیدов، Зафар Асанов, махсус барои барномаи иттилоотии Хабар.